سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه یار بیزه قوناق گله‌جک ماهنی‌سینین آموزشینه باشلاییرام. بو ماهنی سه‌گاه تصنیفیدیر. کؤکوموز می اولاجاق. تیونرده آلت سیملریمیزین کؤکو. اوست سیملر. و اورتا سیملر. بو حالتده کؤکله‌نیر. ریتمیمیز 3/4-دور. میزان به میزان آموزشینه باشلاییریق. مضراب به مضراب. جلسه‌نین کلونون چالغیسی ایکی حالتده، هم آرام حالتده، هم سریع حالتده ویدئونون آخیرینده، یعنی جلسه‌نین آخیرینده اولاجاق. ایندی کئچیریک مستقیم آموزشه. اول میزاندان، چالغیسی بو حالتده‌دیر. اول میزانیمیز آلتی مضراب اولدو. راست چپ حالتینده. اول مضرابیمیز ایکیمینجی بارماق سی بمولدا راستی ووروروق. بیرینجی بارماغینان لادا چپ ووروروق. دوباره ایکیمینجی بارماغینان سی بمولدا راستی مضراب. لادا چپ مضراب ووروروق، اشاره ده ووروروق ایکینجی بارماغینان سی بمولا. دوباره لادا راستی مضراب ووروروق، اشاره‌سی وار یئنه سی بمولا. قالخیریق بیرینجی بارماغینان سولدا چپ مضراب. پس آلتی مضراب اولدو. ایکی دنه لادا فقط چپ راست حالتینده اشاره‌لری اولدو سی بمولا. بقیه مضرابلار بدون اشاره اولدو. ایندی بیر دفعه ده بو میزانی آرام صورتینن چالیرام. بو حالتده اولور کی، سریع حالتی بو جور اولور. نوتلاری اولور سولفژی. سی، لا، سی، لا، لا، سول. بو حالتده چالیندی. کئچک ایکیمینجی میزانا. چالغیسی بو حالتده‌دیر. بیرینجی بارماغینان لا پرده‌سینده بیر دنه راستی مضراب ووروروق. ادامه‌ده ایکیمینجی بارماغی قویوروق، سی بمولدا ترمول ائله‌ییریک. ترمولو امتداد وئریریک، بارماغی گؤتوروروک، لادا قورتاریریق. بو حالتده اولور سی، لا. کلو اولور لا، سی، لا اولور در واقع. لا، سی، لا. ایکی میزانی بورا کیمین آرام حالتینن چالساق، آرام ریتمیده بو حالتده اولور. نوتلاری اولور. سی، لا، سی، لا، لا، سول، لا، سی، لا. بو حالتده اولور کی، بیر مقدار سریع بو جور اولور. کئچک اوچونجو میزانا. بورادا کی لادا قورتاردیق ترمولوموزو، سریع اوچ سیم دویا ووروروق، سکوت عوضی‌دیر. بو میزانی چالیریق.